شکیل بھائی ٻہوں پریشان ہے، تساں دعا کرݨی ہے، اساں وی دعا کریسوں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد شعیب تے تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل زبیر are Y کے۔ ویور، تساں ݙیکھدے پئے سو میݙے چہرے دے اُتے پریشانی دے آثار ہن، او کیڑھی وجہ کنے ہن پئے؟ اوندی وجہ اے ہے کہ شکیل بھائی دی امی دی طبیعت خراب ہے پئی۔ پہلے طبیعت خراب ہئی، لیکن تھوڑی طبیعت خراب ہوندی ہے، لیکن اڄ اچانک تھوڑی نا زیادہ طبیعت خراب تھی ڳئی ہے۔ ایں وجہ کنے شکیل بھائی ہوریں ہسپتال چا ڳئے ہن، ایمبولینس سݙوائی نے، 1122 سݙوائی نے، اوندے اُتے چا ڳئے ہن ہسپتال، اُتے دوا وغیرہ گھدے نے۔ ہݨ ماشاءاللہ طبیعت کجھ بہتر ہے اڳے کنے۔ تے ماشاءاللہ ہݨ گھر وی آ ڳئے ہن، انہیں آکھیا ٹیسٹ وغیرہ کرواؤ، اوں کنے بعد جمعے والے ݙیہاڑے ولا وی جو دوا ݙیوݨی پئی تے دوا ݙیسوں، نہ تاں ولا داخل کریسوں تئیں ہسپتال دے وچ۔ تے ہݨ ماشاءاللہ شکیل بھائی دی امی گھر آ ڳئی۔ شکیل بھائی دی امی دی طبیعت خراب تاں تقریباً 3 مہینے توں ہے، لیکن پچھلے جیڑھے 2 مہینے ہن نا، انہیں دے وچ طبیعت بہتر رہ ڳئی ہے، روٹی وغیرہ وی کھا گھندی ہے تے اوویں پاݨی شاݨی وی پی گھندی ہے۔ جیڑھا وی کھاوݨ پیوݨ دی چیز ہووے ہا نا، او کھا گھندی ہے۔ لیکن اے تقریباً کوئی 15 توں 20 ݙیہاڑے تھیندے پئن، انہیں دے وچ نہ روٹی کھاندی ہے، نہ کوئی فروٹ کھاندی ہے، نہ پاݨی پی سڳدی ہے۔ پتہ کیا وجہ ہے؟ ایں وجہ کنے ولا اڄ تھوڑی زیادہ طبیعت خراب تھی ڳئی ہے۔ پہلے ون جگہ کنے جیڑھی چیز پیو کھاؤ، ایں جگہ کنے کہ درد تھیندے۔ اتھاں روڑی بݨی کھڑی ہے، پتہ نہیں کیا چیز ہے، ہݨ اے ساکوں نہیں معلومات۔ تے اوویں شکیل بھائی دی امی کوں یرقان وی ہے، دعا کریسو کہ شکیل بھائی دی امی ٹھیک تھی ونڄے۔ اساں وی دعا کریسوں، تساں وی دعا کرݨی ہے کہ شکیل بھائی دی امی دی طبیعت ٹھیک تھی ونڄے۔ اللہ سائیں شکیل بھائی دی امی کوں صحت عطا فرماوے۔ باقی ٻیا تاں اساں کجھ نہ تے کر سڳدے کہ اساݙے وس دے وچ ہووے تاں اساں کوں شفا ݙیوں۔ بس اے آپاں دعا ہی منگ سڳدوں نا۔ ٻیا تاں بس دعا منگ سڳدوں، قبول اللہ سائیں کر گھنے تاں اللہ سائیں شفا ݙے ݙیوے تاں اوندے اڳوں دیر کونی۔ لیکن اساݙے واسطے جیڑھا کجھ تھی سڳدے اساں او کریندوں۔ تے باقی جیویں اللہ کوں منظور ہووے سائیں۔ السلام علیکم، کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ فٹ تکڑے؟ ویڈیو ݙکھاؤں؟ میرا موبائل گھر ہے نا۔ اے کیا ہے؟ اے ویور، پہلے اساں ویڈیو بݨائی ہاسے تے آکھے اوہا ویڈیو ݙکھاؤ جیڑھی میری پہلے ویڈیو بݨائی ہاسے۔ ہݨ اے ویڈیو بݨیندے پیوں گا، اے ویڈیو بݨیندے پیوں۔ اے کٹھے تیکوں سویرے ݙکھیسوں، ٹھیک ہے؟ ہاں۔ ڳالھ سُݨ، تیݙا موبائل ہے؟ تیݙا؟ توں دائی؟ ہاں۔ ہوں تے یوٹیوب تے سرچ کر تے ویڈیو ݙیکھ۔ سکول پڑھے ہوئے نا توں؟ ہاں۔ کتویں پڑھدے ہیں؟ پنجویں۔ پنجویں پڑھدے ہیں۔ ماشاءاللہ، ولا تاں زبیر بھائی دے مقابلے ویندا پئیں۔ زبیر دا ناں لکھیں، زبیر، اڳوں ولا لکھیں RYK۔ اے ایویں لکھیسیں، ساݙا چینل آ ویسے، تے ولا اتھائیں ویڈیو ݙیکھ گھنیں، ٹھیک ہے؟ او پہلے ڳالھ تاں سمجھ، پہلے فوٹو ہی تیݙا لڳا پئے، ٹھیک ہے نا؟ اوہا ویڈیو جیڑھی بݨائی ہاسے، پہلا فوٹو ہی تیݙا لڳیا پئے، ٹھیک ہے؟ السلام علیکم۔ میچ کھیݙ گھدے وے؟ بس کیتے وے نا؟ ادھر تاں ایویں آندے جیویں تماشا لڳا پیا ہووے اتھاں۔ آؤ سائیں، سبزی والا کیا حال ہے؟ اے ماشاءاللہ سبزی والا ہے پیا، ساکوں لٹیندے ہی ہو۔ مذاق کرنا پیا ویسے۔ ماشاءاللہ سبزی اچھی ہوندی ہے انہاں دی۔ ونڄو ونڄو کھیݙو تساں۔ پچ دی تاں ساری تباہی کیتی ویندے تساں۔ سویرے اساں پچ سیٹنگ کرݨی ہے تے تساں آوݨا، پچ بݨواوݨا ہے۔ جیڑھا نہ آیا ولا پچ تے کھیݙݨ کونا ݙیساں۔ ٹھیک ہے؟ کون؟ اچھا، ولا اساں سویرے پچ سیٹ کریسوں تے ولا جیڑھا بھولا آیا یا بھاویں بھولا نہ ہویا، سدھا کر گھنسوں اساں پہ۔ ہاں۔ بس اے پہلے بندہ وا نامراد ڳالھا۔ ونڄو ونڄو تساں کرکٹ کھیݙو، جان چھوڑو۔ توں ملک سکول پڑھدا رہندیں؟ کتویں پڑھدیں؟ تیرے ناں کیا ہے؟ عبدالستار۔ تیرے ناں عبدالستار ہے؟ ہاں جی۔ اے تو اپݨے ناں دے سپیلنگ تے ݙس، کیا ہے تیرے ناں دے سپیلنگ؟ LSA۔ ہاں۔ ٻیا کونی آندا؟ تیرا ناں عبدالستار، ناں تاں تیرا وݙا تے لفظ صرف ݙو ݙسے نہیں۔ ویڈیو شوقین ہے تاں ولا میں ہی نہ کرو کہ کھڑا۔ ونڄو یار فیلڈنگ تے ونڄو، کیڑھا فیلڈنگ تے؟ تے کونی کھیݙیندا پئے؟ کیوں؟ کوئی شرارت کیتی ہوسی؟ ہاں، ہاں، واہ۔ لڑیا ہوئے، تاں کونی کھیݙیندا؟ ہاں۔ چلو ہݨ تاں ٹائم کونی، ہݨ ٹائم ہی مغرب دا تھیندا پئے، ولا سویرے کٹھے کھیݙسوں۔ ہاں، پچ بݨا تے ولا کٹھے کھیݙسوں، ٹھیک ہے؟ پچ ایندے وچ کھݙے ہن سارے تے مٹی بݨے، ہݨ پٹی پئی ہے، سارے کھݙے لڳے پئے ہن۔ سویرے اینکوں بݨیسوں، ٹھیک ہے؟ ہاں۔ تیکوں کیا ہے وے؟ شرارتی ٻہوں زیادہ ہیں توں۔ جیڑھا شرارتی ہووے نا، لڳدی ہکا، ولا سیٹلمنٹ دے وچ تھی ویندا ہے۔ ایویں نا؟ توں میں کرے بچ ڳئی ہیں، سبزی گھنݨ کیوں یو تڑیاں نے دا بیٹھا ہے، مرضی تیری یار۔ ہتھ ملا۔ ہاں، ایویں ہتھ ملیسیں۔ ماشاءاللہ جی ویور، مغرب the time تھی چکے تے ساݙے مدرسے دے طالب روٹیاں گھنݨ آئن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چھوٹو؟ ٹھیک ہو؟ فٹ تکڑے؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ جی۔ ٹھیک سئیں، اساں فٹ ہوں، ساکوں کیا تھیوݨا ہے؟ اچھا، قاعدہ پڑھدے ہو قرآن پاک؟ سپارہ۔ سپارہ۔ کتواں سپارہ پڑھدا پئیں؟ پہلا۔ پہلا سپارہ، اماں پارہ پڑھدا پئیں۔ اے چھوٹو کون ہے پچھے؟ استاد دا پتر۔ استاد دا پتر ہی ہے چھوٹا چھوٹا۔ چھوٹا ٻیا ہے تے۔ چھوٹا چھوٹا ہے، کنے ٻیا چھوٹا ہے پیا۔ میں تاں کوں چھوٹا چھوٹا بݨائی ودا ہاں۔ اچھا چلو ونڄو، ونڄو، روٹیاں گھن آؤ۔ ہاں۔ اچھا، اچھا۔ میں آکھیا میں کوئی طالب نواں پڑھݨ آیا شاید۔ چلو ٹھیک ہے، ونڄو، ونڄو، روٹیاں گھن آؤ تساں۔ بھائی، انہیں دی ہمت ہے۔ ہاں، صحیح۔ رات اتھاں آندن، رات کوں ولا واپس مدرسے ویندن۔ بس سئیں، ایویں سمجھو اللہ دے مہمان ہن۔ انہیں دے اتے جتنی خدمت کریسو، اللہ سئیں اتنا اجر ݙیندے۔ جیڑھے تساں غریبیں دے وچ ݙیوݨ وی ثواب ہے، یتیمیں کوں ݙیوݨ وی ثواب ہے، لیکن جیڑھے تساں مدرسے دے اندر طالب پڑھدے پئن، یتیم ہوندن، کئی غریب ہوندن، کوئی کیویں ہوندے تے کوئی کیویں، لیکن تساں مدرسے والے ٻالاں دے اتے جتنا خرچہ کریسو نا، اللہ سئیں اتنا ڈبل اجر ݙیندے۔ مدرسے والے اتنے ٻالاں دا اجر ہے، اوندے خرچہ کرݨ دا۔ ماشاءاللہ ویور، اے زمین کوں اساں اڄ ݙوجھا ہل مروایا سے۔ پہلا ہک ہل مروایا سے، چس دی زمین کوڑاں پٹی پئی، ایندے اتے بالکل تلا ہئی نا، تقریباً کوئی 6، 7 مہینے تھیندے پئے نے، خالی پئی، ایندے وچ کوئی چیز کونی رہی۔ تے اڄ ولا ݙوجھا ہل مروایا سے، ماشاءاللہ ہݨ زمین ایویں لڳدا جو پٹی پئی ہے۔ تے باقی اینکوں تقریباً کل یا پرسوں اینکوں روٹر مرویسوں ایندے وچ، جیڑھا تلا شلا ہے نا، اے بھر ویسے، کٹیج ویندے نا روٹر مرواوݨ نال۔ اے جیں ویلے انشاءاللہ مروا گھنسوں، ولا زمین کوں ہک ٻیا ہل مریسوں۔ تے ولا رہیسو کیا شاید؟ رہیسوں ایندے وچ۔ میں تاں ساڳ راہو، بلکہ اپݨا تاں مال ہی کونی۔ ہاں، او وک تاں ویندے گا، لیکن ساڳ اے 3 وگھے جو راہندے پئے نے، تھوڑے نہ پاوو۔ ایندے وچوں پٹیسوں تے کھوسوں پئے۔ ایندے وچ رہیسوں، میکوں لڳدا ابو کہندا پئے کہ سبزی دا پہلے آکھیا سے رہیسوں، لیکن پتہ سبزی حالی رہی کونی ابو۔ پتہ سبزی رہندے یا ہݨ گندم رہندے، اے نہیں پتہ ہݨ۔ ہاں، اتھے میرے حساب نال گندم رہیسے ہݨ۔ ویور چیک کر سڳدو، کافی اندھارا تھی چکے تے ہک دفعہ ٻیا تساں کنے ریکویسٹ ہے کہ شکیل بھائی ٻہوں پریشان ہے تے تساں دعا کرنی ہے، اساں وی دعا کریسوں کہ شکیل بھائی دی امی دی طبیعت ٹھیک تھی ونڄے۔ تے باقی ویور ہݨ تساں آپ وی چیک کر سڳدو، کافی اندھارا تھی چکے تے اڄ دا ولاگ دا کریندے پئے تھے اینڈ۔ امید ہے کہ اڄ دا ولاگ تہاکوں اچھا لڳیا ہوسی، اگر اچھا لڳیا ساݙے چینل کوں سبسکرائب، ویڈیو کوں لائک کر سڳدے ہیں۔ تب ملدے ہیں اڳلے ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔